شەرقىي تۈركىستاننىڭ قەشقەر شەھىرىدىن ئەزىز ناسىر ۋە ئامىنە ئابدۇلباقى ئىسىملىك ئەر-ئايال ئوغلىنى مىسىرغا ئوقۇشقا ئەۋەتكەنلىكى سەۋەبلىك، ئەزىز ناسىر 8 يىللىق، ئايالى ئامىنە 5 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان. نۆۋەتتە تۈركىيەدە ياشاۋاتقان ئابدۇلخالىق ئەزىزنىڭ بىلدۈرۈشىچە، ئۇنىڭ ئاتا-ئانىسى ئالدى بىلەن خىتاينىڭ يىغىۋېلىش لاگېرىغا قامالغان، كېيىنچە قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان. ئابدۇلخالىقنىڭ ئەركىن ئاسىيا رادىيوسىغا بىلدۈرۈشىچە، ئۇنىڭ دادىسى ئۇزۇن يىل قەشقەردىكى خەلق باغچىسىدا شوپۇرلۇق قىلغان بولۇپ، ئۇ مىسىرغا بارغاندىن كېيىن، 2016-يىلنىڭ ئاخىرىغىچە ئىشلار نورمال بولغان. لېكىن شۇنىڭدىن باشلاپ باشتا دادىسى بىلەن، كېيىنچە ئانىسى بىلەن ئالاقىسى ئۈزۈلۈپ قالغان. ئىگىلىنىشىچە، ئۇنىڭ دادىسى ئەزىز ناسىر 8 يىللىق كېسىلگەن بولۇپ، نۆۋەتتە مارالبېشىدىكى بىر تۈرمىدە جازا مۇددىتىنى ئۆتىمەكتە. ئانىسى ئامىنە خانىم بولسا 5 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان بولۇپ، ئاتۇشتا تۈرمىدە. ئابدۇخالىق ئەزىز ئاتا-ئانىسىنىڭ ئۆزىنى مىسىرغا ئوقۇشقا چىقىرىش ۋە ئۇنىڭغا پۇل سېلىپ بېرىشتىن باشقا، خىتاي تەرىپىدىن جىنايەت دەپ قارىلغۇدەك باشقا بىر ئىش قىلمىغانلىقىنى ئېيتتى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى ئامېرىكا مىسسۇرى شتاتىنىڭ خىتاينىڭ ۋۇخەن ۋىرۇسىنىڭ تارقىلىشىدىكى مەسئۇلىيىتى سەۋەبلىك ئاچقان دەۋاسىغا نارازىلىق بىلدۈردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىسى بۇنىڭغا قارىتا يامان غەرەزلىك ۋە بىمەنىلىك دەپ ئىنكاس قايتۇردى. ئامېرىكا مىسسۇرى شتاتلىق تەپتىش مەھكىمىسى خىتاي ھۆكۈمىتى ۋە خىتاي كوممۇنىست پارتىيىسىنى يۇقۇمدا ئۇچۇرلارنى يوشۇرغانلىقى، پاش قىلغانلارنى تۇتقۇن قىلغانلىقى ۋە كېسەلنىڭ يۇقىدىغانلىقىنى ئىنكار قىلغانلىقى سەۋەبلىك سوت مەھكىمىسىگە شىكايەت قىلغانلىقىنى ئېلان قىلغان ئىدى. ياپونىيە شەرقىي دېڭىزدىكى تالاش-تارتىشلىق تاقىم ئاراللاردا خىتاي دېڭىز قىرغىقى مۇھاپىزەت پاراخوتىنىڭ ئايلىنىشىغا ئىنكاس قايتۇردى. كيودو ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرى موتېگى توشىمىسۇ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا سۆز قىلىپ، خىتاينىڭ رايوندا چارلىشىدىن ئەندىشە قىلىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. موتېگى خىتاي مەنسەپدىشى ۋاڭ يى بىلەن تېلېفوندا كۆرۈشكەندە، ئەندىشىسىنى بىلدۈرۈپ مۇنداق دېدى: «بىز رايوندىكى جىددىيلىكنى كۈچەيتىدىغان بارلىق پائالىيەتلەرنى ئەيىبلەيمىز.» موتېگى ئۇچرىشىشتا خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىغا جەنۇبىي خىتاي دېڭىزىدىكى تالاش-تارتىشتىكى ئاراللاردا ھوقۇق تەلەپ قىلىش مەسىلىسىگە قارىتا ياپونىيەنىڭ مەيدانىنى يەتكۈزگەنلىكىنى تەكىتلىدى. ئىككىيلەننىڭ ۋۇخەن ۋىرۇسى يۇقۇمىغا قارىتا ياپونىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى ئوچۇق ئۇچۇر يوللاش ۋە داۋالاش ئەشيالىرى بىلەن تەمىنلەشنى مۇزاكىرە قىلغانلىقىمۇ كۆرسىتىلدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ئالدىنقى ھەپتە پارس قولتۇقىدا ئامېرىكا بىلەن ئىران پاراخوتلىرى ئوتتۇرىسىدىكى جىددىيلىكتىن كېيىن، ئەگەر ۋەقە قايتا يۈز بەرسە، ئىران پاراخوتلىرىنى ئۇرۇشقا بۇيرۇيدىغانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكا دېڭىز ئارمىيەسىگە قاراشلىق 5-فلوت ئالدىنقى ھەپتە پارس قولتۇقىدىكى ئالتە پاراخوتنىڭ ئىران ئىنقىلابىي قوغدىنىش ئارمىيەسىنىڭ 11 تېز پاراخوتىنىڭ پاراكەندىچىلىكىگە ئۇچرىغانلىقىنى ۋە پاراخوتلارنىڭ توقۇنۇش يۈز بەرمەستىن بۇ رايوندىن ئايرىلغانلىقىنى ئېلان قىلغان ئىدى. ئىران باش شتابىنىڭ باياناتچىسى بىرىگادا كوماندىرى ئوبۇلفازىل شىكارچى مۇنداق دېدى: «ئامېرىكا ئىرانغا تەھدىت سېلىشنىڭ ئورنىغا ۋۇخەن ۋىرۇسىدىن قۇتۇلۇشى كېرەك.» دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ باش دىرېكتورى تېدروس ئادانوم گېبرېيسۇس دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ شۋېتسارىيەنىڭ جەنۋەدىكى باش ئورگىنىدا سىنلىق ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزدى. گېبرېيسۇس ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ئامېرىكىنىڭ مەزكۇر تەشكىلاتقا تەمىنلىگەن مەبلىغىنى توختىتىش قارارى ۋە ئامېرىكىدىن كەلگەن ئىستېپا بېرىش چاقىرىقى توغرىسىدىكى سوئالغا جاۋاب بېرىپ، ئىستېپا بەرمەيدىغانلىقىنى ئېيتتى. گېبرېيسۇس ئامېرىكىنى دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ مۇھىم ھەمراھى دەپ ئاتىدى ۋە ترامپنى قارارىنى قايتا قاراپ چىقىشقا ۋە دۇنيا سەھىيە تەشكىلاتىنى قوللاشقا چاقىردى. كورونا ۋىرۇسىنى خىتاي ۋىرۇسى دەپ تەسۋىرلىگەن ترامپنىڭ ئارقىسىدىن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ كېڭەش پالاتا ئەزالىرىدىن بىرى بولغان ماك سالى دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ باشلىقى خىتاينىڭ ھەقىقەتنى يوشۇرۇشتىكى رولى سەۋەبلىك ئىستېپا بېرىشى كېرەك دەپ ئوتتۇرىغا قويغان ئىدى.